السلام علیکم دوستو، تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل بھٹہ صاحب۔ جنہیں دوستیں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن۔ اڄ دا ولاگ ٻہوں مزیدار تھیوݨ والا ہے۔ اڄ اساں ویندے پئے ہیں کوئی ݙو چار دوستاں کوں ملݨے تے جتوئی شہر دے وچ تھوڑا بہت ساکوں کم ہے۔ اڄ جتھاں جتھاں ویسوں تساں دوستیں کوں ہر جگہ ݙکھیسوں اور نویں نویں راستے اور جنہاں جنہاں دوستاں کولوں ونڄݨے ملݨے اساں، او دوست وی تہاکوں ݙکھیسوں، جیڑھی گپ شپ لڳسی او وی تساں دوستیں نال شیئر کریسوں۔ تے ہوندے بعد جیڑھا اساں کم ویندے پئے ہیں جتوئی شہر، جیڑھی چیز گھنݨی ہے او وی تہاکوں ݙکھیسوں۔ اڄ دا ولاگ ٻہوں ہی وی آئی پی اور مزیدار تھیوݨ والا ہے۔ تے اے آ ڳئے، فیضان خان دی میں انتظار کھڑا ہمی۔ اے آ ڳئے تے ہݨ اساں روانے تھیندے پئے ہیں چل کے جیڑھا نا، پہلے تھوڑا سیڑھی واسطے اساں ماربل گھنݨے تے اے سیڑھی دی ناپ کریندے ہیں بھئی کتنا ماربل ہوسی تے کس طرح دی ہے۔ پرلے ساکوں آکھیا اپݨی سیڑھی دی جیڑھا نا ناپ گھن کے آؤ۔ السلام علیکم۔ ٹھیک، بہترین، فرسٹ کلاس۔ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ڄلوں یار، نہیں جتوئی تیکوں فون کیتا میں۔ میں یار، اݙے نہیں سے ڄلدے، میں مچھی بݨوائی تے آئی رہی ہوں۔ چھوڑ مچھی کوں، نہیں ڄلوں۔ یار۔ مچھی منگوائی ہم سپیشل۔ دریا والی مچھی چھوڑ۔ نہ۔ ڄلدوں نہیں شکی۔ یار، اتھاں پیسے ݙے مچھی دے۔ عقیل کوں ملدوں، صالح دے نال کم ہے جتوئی، اوں کوں ملدوں۔ صالح کوں چھوڑ، توں مچھی میں منگوائی کھڑا، نہیں سے ڄلدے اݙے۔ مچھی کݙے ویندی ہے؟ فریج رکھ چا، واپسی کھا گھنسوں۔ دریا توں چا آیا۔ خود دریا دی مچھی ہے؟ خود دریا دی ہے۔ چوکھی ہے، کلو 2 کلو ہے۔ توں رڄ پوسیں۔ اچھا۔ جوان انتظار ٻیٹھے ہن، میں انہیں کوں آکھیا ہے یار تھوڑی لیٹ ہے، انہیں آکھیا کائنا، اساں انتظار ٻیٹھے ہیں۔ ہاں۔ ٹھیک ہے، ڄلوں ولا۔ ڄلوں؟ ہاں۔ چلو ڄل یار۔ چل، چل، اللہ۔ ٹھیک ہے دوستو، گودا ریڈی تھی ڳئے، موٹر سائیکل تے ٻہہ ڳئے، محنت کافی کیتی اسی۔ ہݨ مچھی اساں رکھوا ݙتی ہے، مچھی ݙیکھسوں جگہ ہوئی تاں واپسی تے ولا کھاسوں۔ ہاں۔ جے رڄے آئے ہوسے تے جان چھٹی، بکھے آئے ہوسے تے ول واپسی مچھی بݨوا تے دریا دی کھاوݨی ہے۔ گودا سئیں موٹر سائیکل تے ٻہہ ڳئے تے ہݨ میں وی ٻہندا پیاں۔ چلو سر، چلو۔ ٹھیک ہے، چلدے ہیں۔ اے ہک دوست کوں چا گھدے سے، سردار کوڑا خان صاحب، ببر صاحب ہن، تے وپاری ہن، اے دوست وی ہن، بھرا وی ہن۔ تے ہݨ ایکوں چا گھدے سے، ہݨ ویندے پئے ہیں ٻئے دوست کنے، اوکوں ملدے ہیں، اتھاں گپ شپ لیندے ہیں، تساں دوستیں نال وی شیئر کریندے ہیں، ٹھیک ہے نا سئیں؟ اوکوں مل تے ول اتھوں روانہ تھیسوں، ول اڳوں ٻئے ہک دوست کنے ونڄݨے، اتھاں وی چلسوں، اتھاں ہی گپ شپ لیسوں۔ اڄ دا ولاگ ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے، وی آئی پی تھیوݨ والا ہے۔ ٻہوں ہی گپ شپ لڳسی، ہسی مذاق تھیسی، یاریں دوستیں کوں ملݨے ݙیکھݨے بھئی کیڑھا یار دوست کتنا ساݙی یعنی کہ او کرے، خدمت کریندے، کیڑھا نہیں کریندا، کیا ہے، سارا کجھ تساں دوستیں دے نال اساں شیئر کرݨے۔ پورا ولاگ تساں اینڈ تک ضرور ݙیکھݨے دوستو۔ ٹھیک ہے، چلدے ہیں ول اڳلی۔ ٻہوں تریہہ لڳی ودی گودا۔ اے بور چلدا پیا پلیٹیاں والا۔ اے سارے علاقے چ سریاں دے چاول دی کاشت تھئی پئی ہے۔ اتھاں پاݨی لڳا پیا، او پلیٹاں لڳیاں پئن۔ اساں آکھیا چلو پاݨی پی گھنوں، منہ دھو گھنوں۔ رستہ ہے سارا دھوڑ مٹی، دھوڑو دھوڑ تھئے ودے ہاسے۔ میرے اڳلے دوست کنے ونڄݨے، اساں اتھاں ہݨ پہنچے ودے ہیں، قریب نال ڳئے ودے ہیں، سامݨے وستی ہے۔ تے پلیٹاں والا بور چلدا پیا تھا کہ پاݨی شاݨی پی گھنوں۔ اے چاول دی کھیتی ہے سئیں، چاول دا تے سریاں دے اے تیار ہے۔ کیا آہدا بھائی؟ چنڳیاں مہنگیاں۔ پہلے جھوٹا ہے۔ میکوں تاں پکیاں لڳدا پیا۔ اے سئیں دوستو پہنچ ڳئے ہیں۔ اے روٹی ہے۔ اے ݙیکھ دے۔ کھانا ایلا تے بندہ ڳیا ودے ہݨ پاݨی بھرݨ۔ کھاݨے کوں ݙیکھوں تے سہی۔ اے میرے دوست دا مال کھڑے ہوئے سی، منجھی شنجھی ماشاءاللہ سارا مال ہوندا ہے۔ سارا ہوندا ہے۔ تے دوست ڳیا ودے پاݨی بھرݨ۔ ٻیٹھے ہیں انتظار، آوے پاݨی بھر تے آشا دھوں دولا۔ کھاݨے کوں جمع شروع کروں۔ اے ݙو جوان ودے ٻیٹھے ہیں بہت تیز۔ میرا بنڈا بھرے سے نہیں۔ سردار ڈھولا خان صاحب نے دعوت ݙتی پئی مچھی دی۔ اے سردار گھوڑا خان۔ 26 20 ہے، 20 26 جاوا۔ اے اساں ٻیٹھے ہیں ہمدانی فش پوائنٹ تے ٻیٹھے ہیں سئیں۔ اے ساݙے کاریگر صاحب ہن سئیں، مچھی بݨاوݨ والے۔ بہت زبردست مچھی بݨیندن، وی آئی پی۔ کہیں دوست وی مچھی چنڳی کھاوݨی ہووے، بیٹ میر ہزار دے اندر اتھاں پیٹرول پمپ دے سامݨے فش پوائنٹ ہے سئیں، ٻہوں ہی وی آئی پی مچھی ملدی ہے۔ ٹیسٹ ضرور کرائے، کݙہیں وی اتھوں گزر تھیوے تاں۔ کیویں ڈھولا خان؟ بالکل سئیں، وی آئی پی ہے سئیں، ایک گڈ ہے۔ ایسے ہی لغاری صاحب۔ جی، بہترین ہے۔